دستار ہے، سہرے بندی۔ اللہ تبارک و تعالیٰ خدمت، استاد دی محنت جیڑھی ہے، قاری ارشد صاحب ماشاءاللہ بہت محنت دے نال بچے کوں پڑھیندے پن، اور انہاں بچے کوں نماز جنازہ کلمہ ہر چیز پڑھیندے پن، بڑی محبت دے نال محنت کریندے پن۔ تمام دوست احباب دا شکریہ جیڑھے دوست مدرسے نال تعاون کرن، ہر قسم تعاون کرن، داݨے دے حوالے نال، مسجد دا کم تھی، اوں دے حوالے نال جیڑھے دوست احباب تعاون کرن، بہت شکریہ تمام دوستاں دا۔ اللہ تبارک و تعالیٰ دلوں دعا کرݨی ہے کہ جیڑھے بچے حافظ قرآن بݨن، نال عالم دین وی بݨن، نال تجوید و قرات the course we کرن۔ ساݙے محسن قاری محمد رفیق سعیدی صاحب لاہور توں ماشاءاللہ تشریف گھن آئے۔ الحمدللہ ہزاراں تعداد دے اندر جیڑھے بچے ساݙے کول اگر حافظ قرآن تھی ویندن تاں اساں اڳے بھیڄیندے سے تاکہ تجوید قرات ٻال سکھن، تلاوت کرن اللہ دے مقدس کلام دی۔ الحمدللہ قاری صاحب دے کافی تعداد اندر شاگرد ہن۔ اور ہݨ وی قاری صاحب ڈیرہ غازی خان توں قاری محمد اسلم سعیدی صاحب تشریف گھن آئے۔ الحمدللہ اللہ دے مقدس کلام دی تلاوت کرسن، تہاݙا دل ٹھرسی کہ واقعی قاری صاحب کمال محنت کریندن کہ قاری صاحب او نگینے تے موتی بݨیندن۔ اساں تے حافظ ناظرے بݨا کے بھیڄن اڳوں، قاری صاحب نگینے تے موتی بݨیندن، الحمدللہ۔ یا رسول اللہ لبیک، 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 یا رسول اللہ لبیک، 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 یا رسول اللہ لبیک، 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 یا رسول اللہ لبیک، لبیک۔ حافظ قرآن جیڑھے بچے تھئے محمد شاہد ولد محمد اقبال بلوچ رمضان آباد توں، او سٹیج تے آ۔ محمد حسنین ولد منظور بھٹی پل کھروڑا، محمد منیر ولد قاضی محمد حنیف میتلاٹ بگڑی، محمد احمد ولد قاری محمد حنیف میتلاٹ بگڑی، محمد مزمل ولد محمد افضل نشاری بیٹ مندو توں، محمد وقاص ولد محمد ریاض مونڈا بیٹ مندو توں، محمد نادر ولد عبدالمجید میتلاٹ بگڑی توں، محمد شاہد۔ قاری محمد رفیق سعیدی صاحب، الحمدللہ، بچے دستار کریندے پن۔ اڳوں ہٹو، اڳوں، اڳوں ہٹو۔ سارے دوست احباب کافی دور دراز توں تشریف گھن آئے، قاری محمد محبوب صاحب اور دوست احباب کافی کنڈے آلے توں تشریف گھن آئے، اساں خوش آمدید آہدے۔ باقی کافی دوست آئے ٻیٹھے ہن، ساݙی واقفیت نہیں، محسوس نہ کریں بھئی تہاݙا ناں نہیں سے کیتا۔ جیڑھے دوست وی آئے، جتھوں وی آئے، سارے کوں خوش آمدید۔ یا رسول اللہ لبیک، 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 یا رسول اللہ لبیک، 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 یا رسول اللہ لبیک، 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 یا رسول اللہ لبیک۔ الحمدللہ، الحمدللہ۔ جتھاں وی ساکوں موقع ملدے، اساں اے ضرور گزارش کریندے سے۔ اے ضرور اساں اتھاں اعلان ضرور کریندے سے کہ حافظ قرآن جیڑھا ہے، او ہر سال دولہا بݨدا ہے۔ حافظ قرآن، سمجھ آندی پئی ڳالھ؟ سبحان اللہ کہیں نہیں آکھیا۔ حافظ قرآن ہر سال دولہا بݨدا ہے۔ حافظ قرآن ہر سال دولہا بݨدا ہے۔ تے دولہا ویسے زندگی دے ہک دفعہ بݨدے۔ اگر اوندے نصیب وچ ݙوجھا نکاح ہے یا تریجھا ہے، فوت تھی ونڄے یا چھوڑ ݙیوے، شاید ول اوندے نصیب وچ آندے، نہ تے اوندے بعد نہیں ہے اوکوں نصیب۔ حافظ قرآن او حافظ جیکوں اللہ ہر سال دولہا بݨیندے۔ اے مصلے تے تراویح ختم کرے، دولہا بݨدے، اوکوں سہرے لوگ پویندن، اوکوں خدمت کریندن۔ اوندے بعد اگر او حافظ قرآن کسی بچے کوں حافظ بݨاوے، ناظرے پڑھاوے، ول وی اوندے ڳل وچ سہرے ہوندے۔ اے اللہ دے مقدس کلام دی ساریاں برکتاں ہن۔ الحمدللہ۔ محمد زاہد گریلا ولد عابد حسین گریلا۔ اے ساݙے کول ناظرے پڑھے ہن، اساں غریب لوگ ہیں، اساں کہ چلو اتھے خوشی وچ انہیں کوں شامل کر گھنسوں۔ محمد محبوب میتلا ولد محمد خلیل، اے وی ساݙے کول ناظرے پڑھ کے آئے، اساں کہ چلو اتھی ملی جلی سارے دی خوشی۔ غریب بندہ کوئی نہیں اپݨے گھر وچ محفل سجا سڳدا یا نہیں خدمت کر سڳدا، چلو ملی جلی محفل ہوندی ہے۔ اے صرف اساں اس واسطے ݙکھاوا واسطے نہیں کریندے، اس واسطے محفل کرواندے سے تاکہ لوگ ݙوجھے بچے ݙیکھ کے خوش تھی ونڄن، ݙوجھے بچے ݙیکھ کے خوش تھی ونڄن کہ اساں وی جیویں انہاں دی دستار بندی تھئی یا سہرے بندی تھئی، ساݙی وی ایویں تھئی۔ جزاک اللہ، جزاک اللہ، ماشاءاللہ۔ ماشاءاللہ، اللہ تبارک و تعالیٰ انہیں ٻچیں کوں حافظ قرآن بݨ ڳئن، اڳے قاری قرآن بݨاوے، تجوید و قرات دا 2 سال the course ضرور کرن، اڳے ول عالم دین the course ہونا ہے 7 سال، 8 سال دا۔ سارے دلوں دعا کرو کہ جیڑھے ٻچے وی حافظ بݨن، ناظر بݨن، اڳے عالم دین بݨن۔ تے مختصر ٹائم ہے، تے الحمدللہ ساݙے دوست قاری محمد عمران صدیقی صاحب بہت مایہ ناز قاری، الحمدللہ تلاوت وی خوبصورت کریندن اور نعت وی خوبصورت پڑھدن۔ اساں گزارش کریسوں کوٹ مٹھوں تشریف گھن آئن اور اے ہک نعت ساکوں سݨیسن، اوندے بعد ساݙے مہمان قاری اسلم سعیدی صاحب ڈیرہ غازی خان تشریف گھن آئن، او تلاوت کریسن، اوندے بعد مفتی صاحب دا بیان شروع تھی ویسی۔ الحمدللہ اساں تمام دوست احباب خوش تھئے ٻیٹھوں تے نعرہ سݨاؤ، نعرہ تکبیر۔ آواز نہیں، لنگر پکیا پئے، چار دیگاں اساں پکائے، الحمدللہ تہاݙے واسطے پکائے سے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ خلافت، نعرہ حیدری، تاجدار ختم نبوت، تاجدار ختم نبوت، جناب قاری محمد عمران۔